کو باندے اس کی تقدیر ربنا عیسیٰ نامون خیر سیت چاتما تو گدریں گا ارد سے ناچا گوران ہڈستما سسمونا رغان بندگنا کاٹم ناگا کو ہڈس سوخنا تن ہر سنگا خڑکا تباس جوانو راو دے کاٹما سے بندگنا سلسوئے خنت وزیا ہڈنئی مغزٹی مشمس سونا ملی یسب خالی کی مثل شیشلی ٹھپے دامونے مونو کرے پیہنو ایلو مناتن ٹکری متکنی آندن ننگت ڈیر مسسور جاگگا کھنتا تہستیام پر رسوئی دوسی تیان خفتا تبسر مورین کاک منگیام پر بامسناتن خانگات او دا مزرا ہڈنا حیران سلی سو پر گندھ خنا ربا خلیس پارو خرا بڑے خناو بے سلان بس جبو پارے رب مہربان خواجنی پیدا کریس دا بندے انت یا رب دانیا والگندئی یا الہی شریک افزاتنا پورو کنن کپر شکراتنا نیتنا ہر قادری یا مالکا کرکنے معلوم دانا باتنا او کرے کر رب زاری دوسسز جبرائیل حکمت خدانا اوڑا پاس پارے انتس خواہس خواہ رسول مسنے ارزنا خدا بندے قبول استٹی حیران مفغمگی ملول ہر رفتی نے تو ہی تک ایک دھندا مڈول مونے ہرسا پارغا او ہڈنا ہیت ککن تو پارے حکمت ربنا نیتے نایا والے گلے کن تو پانی فقیرس مسنسیا بادشاہ پیر مردس مسنسیا نوجوان لاغروز مسنسیانی پہلوان ایماندارس مسنسیا بے ایمان نیتے نا حالے کنے آن پاش کا جوان کرے پیغمبر تو ہٹ بے زبانی ہرے آن کس کنو تیار جان باز کرے نٹ بادشاہی دم دما پن کنا چا اس سلطان جم جمئی مالٹی کارونا زیادہ یسوٹی بلکہ کارون مفلس اس کا نامونٹی بادشاہی ٹی کنا اس مصر شام اسردو ٹی کنا حکم تمام ہفت سلطان زیر دست سر کنا اس کنا قبضتی ملکر ہفتنا 100,000 جنگیو فوج نو کر کنا 100,000 قیدیو اس جیلر کنا 100,000 چھوکری کنا زیبدار لگار دھنکی چرا خنگتا خمار 100,000 کاردار کنا چالاک تمام 100,000 بورچی بسیر کھلے تمام حکم تسٹو تنم بس بودبو لنگڑا تن شرنا سیرے تبو چرے فیرو کندوری اک سپات سورا بشخار ہر دے رہیتی چرینگا روشتی 48 کاٹما کوکرے رت سورا مخت دے بہاں اللہ کنے مال ذات ذاتی ولے بے دین گمراہ بے زکات اسورا ہلی کنا دو ملخمور رنگ پرنگ سر سمندو نیل بور دکھ خواری خنت بے سو دمرٹی وہ پغالی تا ہمیشہ یسوٹی
لشکرے پو اس کنا مجھ کریٹ لشکر شکارنا پارغان عظمتا شکارنا خیالے ای کریٹ مشتیات نا سپاہی تندریٹ دے منٹ سیلو ہوا خوری کرین بس کرین شکارے تینا چرے فین ای حوث تو چا شکارا خزمنا اسرائیل تک کا شکارے کنئی کل پدٹی سوارد مونٹ کو برا خوشتیاں کا تم کرے چڑکا ذرا لرزتو ہفتے کنے ہت بے سما تکلیفے سرو کنے دھن جاگاں ٹکر ٹکر مسنے بند بند کنا دہشت سستا کنا سخت مرزنئی مخلوقا خنار کنا بیماریے ڈاکٹر آکتے نہ کرے لاچاریے دارو تننگ ٹھکی ماک بس کرے ہچکنیاں لگی تبو بس کرے پاکے سجاتا کرے کنکن دوا چائے سڈ پین دارو اف موتان سوائی غیبیو آواز بنگو تو دما جمجمہ دا سمرے سنی فنا بادشاہی ناسلیز مسوس گدا کم پدارو دا سنے خواہ خدا وہ مسٹ موتے برے کیا کنا خلق سمے وہ بادشاہی یا کنائی ناگو بان ترس ناکو صورت سیخنا ٹی خلی سٹ پارغاو ناہران باد خلی سٹ مونے اوڑانے کریٹ ساگیا صورت ہنگان کیک پریٹ پنجغاک پنجغام بار شیرنا اسورا چھار مونو بے مہرنئی او تینا جونے کنا زی ہٹ درے پنجغا تن سا ہٹی کنا سخت کری او بوتے ہٹات کا میدہ کرے چاکی کشے دھوں کے نل جان مشکری کریٹی خنتی زوما تندوار حجمت وندر سلوکس سہموار روح کی پیشن مسکنا جانان ہی نا مخلوقا فریاد کریر سلطان ہی نائی نالو فریاد وفتا بنگوٹا ولی سورنگ ہیت کننگ کتوٹائی کنے ہاں پھر تمشو دادریر تس غسل بیچار کا فنتے ٹی کرے بلو زورس تس سکرات کنے جان کنا منی توکا کفنی بت کنا کل دی دغام بار مسسس دوں کے خٹ کے بے بران راخو خنزی کنے حفیر قبرستانا دریر قبر تیارس یہ سر دھڑی فیر لدنا بائے کریر بند پیشنا قبر پورا روکنے آیک زمان کھلتے نا اللار کنے بے سنگتان مشتیاتم ما سٹی بے چھتیران مخلوقاک دوں کی کنا کبران ہی ناری تھنیات ٹیت بس بے وسام باری لد کنیا یسکا تار ماتہار ناگو باندھرتی کنیا خلق توار جمجمہ ربان غافل مسنوس بے سونجانی کنیا بسنوس ترکشا پٹا کنے ہر پارغان بس دا ترکا کلو ترکاتیان ناگو بان منکر نکیر تو پاش کریر خنکتا چیلک تسر دم خاخری ہر تو سرتا دشتیو اسر چیرے سنکتا ڈغارے بسرئی خاخریو برز دوٹی ہر دونا خلق را غمبار مثال ٹور نئی
فوکنے آن ہر رفیر اول کی رب نا دیر رے بند اس دن ناننے معلوم مری پیغمبر نا دیر جلدی پاننے یا کرے اس کی رام وینو ناننی پاون نئے خدائے چائے سنٹ نئے دینی حق نئے مسلمانی چی خوانانوٹ سب وہ کنے پاریر کنی کھور مسنوس پاش خدانا قدرتا تن خنتنوس دے تو بے قدرتا کنی اسو پاش بادشاہی دیرا ملانے کی کاش وہ دوبارہ دوزخ ناغارس ملار کنے تہٹی تب تیر اللہ ہنار مسکنہ ہی جارتم ماڑ غارٹی جس کا با مسوٹ شوکا جارگی عیسیٰ پارے گو اخ مدت نے مریک پارے صد سالے کنے خاخر ہوشیک یہ ریٹ باز خاخر نا تہٹی عذاب کے تدوش ڈنگ خلے رکبے حسام عیسیٰ والدہ پارے اے ہڈ بے زبان سکنی ناتے نا کنتون کر بیان جمجمہ دہم پارے روح ربنا انت سکرات شغا سستا کنا کھلا مس سکرات کنے تو بس کرے وہ خنا پیدا یول چاخا خری دل پا دل قصہ کرے کا جمجمہ خوفانی سامس بے ہوش بے سمئی دائنا سی ساتس ہوشانینا رب تینا کاران کنے تس پنا دونچے ہو سنبھال کرے ہو شائی بس کاٹ میں پیشن کرے خلق نالہاس وہ دعا خواہ خدا بند نادران پارے پروردگارے غیب دان مردغاتن زندہ کننگ چاسنی جمجمے خواہے ونیان زندگی نیادہ بھلو کنا امید سے بخش داسا رب کنے یادہ بے وسی حکمت اڑتے نا خدا او دے بش کرے بش مننگ تو تس سلام پیغمبری حکمت اڑتے نا خدا بند میرا بان زندگی تس جمجمے تینا دران اے کنائی لنگ سخاوت نم کبو خاخران دو زخن دینے کشیبو جمجمہ بنگو سخانا برکتان ہر عجب کشا خدا ود خاخران بشتٹی اے بندغاک میں واکنور بیری حامال دی خدا کن خرچ کرو اسخیاک دوستر خدا اے پاونے جا بخیلا تا خدا بند دشمنے نی کریمو سسخیاتن دوست کریس یا کریم بادر یلی بخش کس